مرچی مئے ادا مچی ءِ مول و مراد بلوچستان ءِ توکا ایشوز انچو بازاں، مردم نزان کجا ایشو ءَ ریز بکاں، بلے مرچی پرٹیکولرلی ہما ایشو ءِ سرا ما اتکگیں کہ آ مئے واسطہ نوکیں ایشوے نئے۔ بلوچ ءِ گونڈو بہ بی، طفل بہ بن گوانزگی یا 80 سالی ئیں اکبر خان، بلوچ ءِ خون ہمے وڑ سستائیں، بلوچ ءِ زند ءَ را ہچ وڑیں ارزشت نیستیں کہ آئی ءَ بزور، ببر، آوار بجن، بیگواہ بکن۔ قدیر خلیل 3 سالی یک کسان سالیں گونڈوے بوتا، گیٹ ءِ دپا آ وتی گس ءِ لوگ ءِ دپا لیبا بوتا گوں آدگہ گونڈواں۔ یک زنالی اتکا موٹر سائیکلے سرا اشرا زرتا برتا۔ او انچو چپتا دور داتا، انچو بیہمانا وڑیا آرا کشتا کہ سنگ زرتا، آئیگی سرارا چو دانچو پیما چپتا تاکہ آئیگی گوشاں خون اتکا۔ مرچی من پدا پرامید بوتوں کہ بی ایس او ءِ یلیں ورناہاں وتی قومی ایشوزانی سرا کم از کم کمپرومائز کنگا نیاں۔ بلے ما گندگا آیاں ہما پولیٹیکل پارٹیز کہ آ مصلحت پسندی ءِ شکاراں، پولیٹیکل پارٹیز کہ آ کمپرومائزڈ پولیٹکس کنگا آیاں، اے وقتا آہانا بی ایس او ءِ ورنا کہ ریپلیس کناں، گڑا مئے دل سک وش بیتیں۔ مئے چم یقیناً ادا بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن آنا سکاں کہ آ بیساک ءِ شکلا بہ بیتیں یا بی ایس او ءِ شکلا بہ بنتیں۔ اے قوم ءِ لیڈ کنوک ورناہاں شما ئے۔ ہچ اوست مکنے، کمپرومائزڈ پولیٹکس ءِ دیما مروئے، وتی راج ءِ حقاں بیال مبے۔ اے شمئے استان ایں، اے بلوچ ءِ استان ایں، اے بلوچستان ایں، اے شمئے زبان آں۔ چاہے ادا شمئے کسان سالی شیرمچیں گونڈواں کشاں یا 80 و 90 سالے نوروز خانہ کشاں، مئے شمئے واسطہ زند یک زندانے جوڑ کنگ بوتا۔ ہمے وڑا من یاد ہے کہ کسانیں عیدہ من وتی لوگا تجابان شتوں، انو تجابانا غلام جانا داسے کوپگا یا پیش برتگا تو بڈائتنت دیم پہ ایرونکا روگا یا۔ تو تجابان ءِ میتگ سنگ آباد ءَ یک شوانگی کہ آ نوائی بوتا، آ سرا چو کمو سار ہوں نہ بوتا وتیا، تو ہارا ہوں کشے دور دیے۔ اے پر تو چے، اے پہ تئی خلاف چے مکبری کنتے کہ آ بزگ رو پیش بری، آ روتیں وتی پساں چارینیتیں بیگاہ کے لوگا۔ خلیل ءِ سرا ٹکائینگ و کشارینگ نہیں۔ تئی مقصد بلوچ ءِ استان ءِ گرگ ایں کہ بلوچ زندگ ایں، بلوچ وتی استان ءَ ترا نداں، بلوچانی زبانانی سرا تو کنٹرول کتا، بلوچ ءِ زمین ءِ سرا تئی کنٹرول ایں، بلے بترس ہما روچا کہ درسیں بلوچ یک جاگہ بہ باں پہ وتی حقا پاد بیاہاں۔ من وتی گپاں سنگتاں گونڈ داری، گرم ایں، تربت ءِ موسم ایں، بلے منی دل وش بو کہ بی ایس او استاں یا ادا اسٹوڈنٹ آرگنائزیشن بلوچانی دگہ کہ استاں، آ بلوچ ءِ ایشوزاں کم از کم زورگا یاں، چو پولیٹیکل پارٹیزانی وڑا مصلحت پسندی ءِ شکار نیاں۔ یقیناً پولیٹیکل پارٹی وتی آؤکیں الیکشن ءَ سوچاں، بلے بساک بہ بی یا بی ایس اوز بہ باں، آ کم از کم بلوچ ءِ درداں و بیماراں۔ منت واراں شمے۔